السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ امید کرینا سارے ٹھیک ٹھاک ہوسو، تو خیر تے خیریت نال ہوسو، تو عافیت نال ہوسو۔ الحمدللہ ساݙے کول ٻہوں ہی زبردست اور اچھی بارش تھئی ہے، سارے اتھاں انجوائے کریندے ودن، کافی سارے بندے کٹھے تھئے ودن، ٻہوں ٹائٹ بارش تھئی ہے، ٻہوں ہی زبردست الحمدللہ۔ تے میرے خیال ایویں آہدے ہݨ گواریاں دے تے پئی پئی ہوسی۔ تے نعمت بیچارہ، نعمت آ کیش چاتی ودے او۔ کتھاں گزاری آنے بارش؟ اچھا، کیویں بارش آئی؟ اچھا، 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 بارش اخیر کر ݙتی ہے۔ باقی جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب۔ اڄ تاں ہک تاں افسوس دی ڳالھ ہے، ساݙے نال کندھ ہے، او کندھ ڈھہہ پئی ہے تے انشاءاللہ۔ اوئے ہوئے۔ کیش چاتی ودے؟ اچھا۔ ماشاءاللہ، ݙیکھ، ٻہوں ہی زبردست اور ٹائٹ پیٹ بارش لتھی ہے۔ کتھاں؟ ہاں، ہاں، او آندی پیو، وانڈی وانڈی ودی ہے۔ تے ٻہوں ہی زبردست بارش تھئی ہے۔ تے کمنٹ ہی لازمی ݙسیسو جتھاں جتھاں بارش تھئی ہے، لیکن ساݙے کول ٻہوں ٹائٹ بارش تھئی ہے۔ کیسے؟ کیا ہے پیا؟ ڄلو گدا۔ پاݨی زمین پیتی ویندی ہے وے، اصل ایݙے دے پے وے، زمین پاݨی یکدم پی ڳئی ہے۔ اے ویسے زمین پاݨی پیتی، پاݨی ہے ہی اتنا۔ اے ویسے پاݨی اتھوں والا اساں ایکوں روکوں ہا، پاݨی رک سڳدا اے وی۔ پاݨی اتھاں ہی بندہ سٹے ہا، اے پاݨی پرتے نہ ونڄے ہا۔ تے بارش تے لتھی ہے، لیکن نقصان کافی سارا تھی ڳیا۔ میں تہاکوں ݙکھینا ونڄ کے تے ٻہوں کافی نقصان تھئے، کیونکہ ساݙے دیوار ڈھہہ پئی، کچی دیوار ہے، تے بارش دی وجہ کولوں ڈھہہ پئی۔ اللہ کیتے کوئی نقصان ذاتی نہیں تھیا، لیکن بہرحال افسوس دی ڳالھ ہے، ڈھہہ پئی ہے۔ تے گوارے کافی شدید گرمی ہے، میں تہاکوں ولاگ ہی ݙسیندا رہ ویندا ہاں، ٻہوں ہی زیادہ گرمی ہے پئی، تے اوندی وجہ کولوں بارش، اللہ تعالیٰ نے رحمت کیتی ہے ساݙے اُتے، لیکن ہݨ ٹائٹ بارش تھئی ہے۔ اے ݙیہدے پئے ہو، سارا پاݨی، پاݨی، پاݨی۔ سارے ݙیکھو جوان ایݙو ودن، اپݨا انجوائے کریندے ودن۔ تے ہݨ ٹپوں کݙو تے پچھے اللہ دا ناں ہووے تے۔ اوئے۔ ہائے، ہائے، ہائے۔ اوئے۔ چس تے مزہ آندا پیا، چس آندی پئی ہے۔ ارے ݙاڈھی ڳالھ ہے، حویلی ڈھہہ پئی ہے۔ اے ہوئے، اتنا پاݨی، اوئے، اتنا پاݨی جمع تھی ڳیا۔ جا میرا ݙیکھ ہاں، اے پاݨی نکلدا نہیں کہ نہیں تے؟ اے پاݨی دا حل ایݙاؤ نکلسی نا؟ اتھاؤ نکلسی پاݨی۔ اے ماشاءاللہ میرا مال ٻدھا کھڑے، اے میرے گھر the view ہے پیا، ٻہوں ہی پیارا تے اور اچھا، ٻہوں زبردست۔ اے میرے ڳائیں ٻدھیاں کھڑیاں، کیونکہ بارش دے وچ اتنا پاݨی جمع تھیا کھڑے میرے گھر، کیونکہ تھوڑا جے کے پہلو تو پاݨی پرتے نکل ویندا، ولا میں تھوڑی جی پروں دیوار ݙے ڳئی جی، تو اوندی وجہ کولوں پچھے کافی سارا پاݨی جمع تھی ڳئے۔ تے انشاءاللہ میں تہاکوں اڳوں ونڄ کے ݙکھینا جیڑھی حویلی ڈھٹھی ہے۔ میں نیاز مندیاں، میں نیاز مندیاں کراں، گودا سئیں، گودا سئیں، گودا سئیں۔ اڳ تے ونڄ کے تہاکوں کیڑھی طریقے دی حویلی ڈھٹھی پئی ہے۔ بھریا دریا کھڑے۔ اللہ، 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 اللہ۔ ڄلیں جیویں، ڄلیں، ڄلیں۔ اے ݙیکھ، ماشاءاللہ۔ وہ توں کیڑھے کمے لڳا ودے ہیں؟ ہیں؟ کھیݙدا وداں، خدا دا بندہ۔ اے تے چھوٹی جی حویلی ہے، ماشاءاللہ، ساݙے کول پاݨی اتھاں سٹاک تھیا کھڑے۔ پاݨی نکلدا کھڑے، اذان وی آندی کھڑی ہے، نماز the time تھی ڳئے تے انشاءاللہ میں تہاکوں ݙے کے اتھاں ویو چیک کروینا۔ ہوئے، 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 بڑی سردی ہے۔ میں تاں تقریباً بارش شروع تھئی ہے تے میں کݨیاں آوݨ لڳین تے میں جو کیا سر بارش ودھ رہ ڳیا تو میں چیک کروینا۔ 1، 2، 3، 4، گو۔ اے چیک کریسو۔ اے سارا نقصان تھئے، ٻہوں کافی سارا نقصان تھئے۔ اللہ تعالیٰ آپ حفاظت فرمائے۔ ہر مسلمان دی اور ہر مسلمان دے ٻچیاں دی وی۔ لیکن اے دیوار ٻہوں ساری ہارڈ ہئی پئی، تے لیکن ویڈیو دے وچ تے ٻہوں چھوٹی ݙسدی پئی ہے، لیکن اے ہارڈ ٻہوں کافی ہئی پئی، تے اوندی وجہ کولوں اے دیوار گھر ڳئی ہے۔ تے گھرݨ دا ایندی وجوہات اے تھئی ہے جو ایں کوں ہیٹھوں کلر لڳے، اے کلر ایندا ہیٹھ تے اتنا کوں گھن ڳئے۔ تے باقی اللہ خیر کرے، بارش ولا دوبارہ ولی آندی ہے۔ میں تہاکوں اڄو the view کھڑ کے چیک کروینداں۔ اے ݙیہدے پئے، اے بارش ساری۔ اللہ آپ رحمت کرے، اللہ خیر جیاں ݙیوے، میرا سوہݨا مالکا، خیر جیاں ݙیویں۔ تاں میں تہاکوں چیک کروینداں اڄو the view سارا۔ اے اڄو بارش آندی پئی ہے تے ولا مزید بارش ولی آندی، پاݨی سارا اتھوں چیک کریسو۔ اللہ آپ رحمت کرے۔ تے باقی اڄ دا ولاگ دی اتھائیں اینڈ کرینے۔ اگر اڄ دا ولاگ سارا چنڳا لڳے تے سارے چینل کوں سبسکرائب لازمی کریسو، بیل آئیکن دا بٹن دبا ݙیسو۔ ولا دوبارہ بارش ولی آندی، موبائل میرا واٹر پروف تے ہے کائنا، کیونکہ پُسیا ویندے، اوندی وجہ کولوں میں کیونکہ ولاگ دا اینڈ کریندا پیاں۔ تے اتنا پاݨی، شدید بارش تھئی ہے سارے کولوں۔ تے ماشاءاللہ ایں ٹائم میں بیٹھک دے اتے کھڑاں، تساں ایݙو the view سارا چیک کریسو۔ اللہ آپ حفاظت فرماوے۔ نہ کروے۔ اللہ دا بندہ اڳے ݙیہدا پئے، بارش آندی کھڑی، موبائل پُسیا ویندے، او توں تو ہلائی پئے۔ خدا دا بندہ۔ ٻیا جعفر خان۔ کجھ طبیعت ہے؟ Fit fort. الحمدللہ۔ ہائے واہ جعفرا، آخری ہیں، آخری ہیں، تیرے بعد یکے داجل والے دھکے ہیں۔ بچہ انجوائے کریندا کھڑے، ݙیکھ، بارش اپݨے کوں بھگتائی کھڑے۔ میرے ایں کوٹھے دا پرنالا ڈھائے پئے، بڑی مشکل نال میں چڑھیاں ایندے اتے بارش دے وچ، تے ایکوں میں ونڄ کے سیٹ کیتے۔ تے ہݨ انشاءاللہ میں موبائل کوں بند کرنا، کیونکہ نماز the time تھی ڳئے۔ کیہ کرنا پئے وے؟ کیہ کرنا پئے اللہ دے بندے؟ کھیݙدے پئے، کھیݙو اچھا۔ انجوائے کرو۔ اور انجوائے کرو۔ بارش وسائی نے؟ ہیں؟ بہت زیادہ ہے۔ اچھا، اچھا۔ چلو، اللہ رحمت کرے۔ اوئے ہوئے ہوئے۔ میرے کوٹھے دا ایہو تھی پئے، پرنالا ڈھائے پئے، اوندی وجہ کولوں پرنالا ڈھٹھے۔ اے ماشاءاللہ چارپائی میں ہی رکھی ہے، اے کوٹھا ہے پئے، ایندا پرنالا ڈھائے پئے۔ کیونکہ ساݙے کول ہن تاں کچے مکان، اللہ کوں رحمت کرے، کوئی پکے مکان ݙیوے۔ تساں ویوراں دی محبت اور سپورٹ دے نال انشاءاللہ اللہ نے اگر چاہیا تاں پکے مکان ݙیسی۔ حالی تاں فی الحال تاں بس کچے ہن پئے۔ اوئے ہوئے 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 ہوئے، اتنے گرم ہن اوئے۔ اوئے، بجلی کیا نہیں آئی؟ بہت، بہت، بہت گرم ہے بھائی، کمرہ فل گرم تھیا کھڑے۔ ونڄ وے، چاچی کوں سݙ آ، توں چاچی کوں سݙ آ، کپڑے ݙے، چاچا لئی پیا، کپڑے چا ݙے۔ بارش دوبارہ ولی آندی ہے، نماز the time ہے۔ اے ݙیکھسو، بارش دوبارہ ولی آندی ہے۔ بارش نے اخیر کر ݙتے۔ اوئے، ون، ٹو، تھری، گو۔ اوئے۔